أمانغو إسرائيل حزب الله زقبر زلو كينات بفلاي دما إسرائيل أبلعلو حزب الله تقبرو زلام متقعتات يغتصل أبزلو واللي زلو جزيه أقرامي بزخونة ملكع اتي أبز إوان بسفيح ملكع زعب زلو سب سرح بالحزب بهالتكنولوجي وي artificial intelligence أو وقع أبتغمزو على لو كونتات تفتيرو مهلاوي يقلت الله لوس أنجلس تايمس تبهال معكن زينا إسرائيل أنصار حزب الله أو تقبرو زلو كينات سب سرح بالحي وي artificial intelligence بخمي تتقملو ألا بزملكت زرقحاتو أب زلات صبصاب حدا أقات إمو زلو فتسامي بمتقاسيا نتتصبصابها جميراتو اتفتسامي خا نحدا أحمد ترموس زبهال مس حزب الله الركب زلو إسرائيل زق أنصالته والقاسبي زجمر نسو ننوح ساعتات ناي إسرائيل درونات كابروحو قبر إسيو كزنبياين وعيلان أبتا زنبر الله أبدو ليبانوس تركب نيشتاي عدخا أب قداناتات وصيو أب زنك أساقسلو ناب سماي أب زتأمت أب لعليو ناي إسرائيل دروناتين زنبيان يران اتا نسو زقمت الله نيشتاي قوشات كابدوب ناي إسرائيل سلسته مايل زرحقت كوينا عنتي كابتن ناي حزب الله مدبرات مخانا وني قلاتيو درونات ناي إسرائيل أب لعليو دحرقال ساعتات مزنباين تليفونو دول متى أحمد ترموس اتدول كاب من مخانو دارجة جميتو وين يرو اتدول كاب إسرائيل نيرو حدا ناي إسرائيل وتهدر كأ بقانقوا عرب جيرو أحمد ترموس بين خادي خاخت موت تدلي ولا مستم تغاخا زلو بمبال مرجع أغرب له اتمرجع أحمد ترموس كابتم أبتغوز نبرو أبلا سدرابيت خونه كالوت بتزاور نخر حق زحات حتى ينيرو أحمد ترموس دما حنتياني راملسو بيني بمبال نتا تليفون عاصيو كابت زنبرو بينو نابز خونه له بوتا يتنقساقيسو بينو مسكونه دما أوشت كاليتاتيو ناي درون متقعتي أبلعليو عليبو هيوتو زس أنا زي ترايونا يكونن حدا أبدو ليبانوس تقديحو تزرقيحو أبزلو فيديو إسرائيل نحدا مسدرابيتو أم مكينة زنبرة أبال حزب الله دويلة بين خادقات موت تدلي وي مسدرابيت كاب مبالي حاتيتاتو بيني بمبال مكينات أطويلة كابتا مكينة وطيو أبقونت إرقيا بينو مستفلية بناي درون متقعتي هيوتو انداس أنا زرقي فيديو تزرقيحيو أبزيز متصحو تغن إسرائيل أبزقوان كساب ولك أسابات كي ترفه بفلاي دما دارقا كل اللي زي كولو سيفيل زمسلو أبال حزب الله تميجرات لليوم ألا زبل كوينو اتملس دما ات إسرائيل أبزقوان أبقينات حزب الله تتقمو لزلا تبصر حب الحي وي artificial intelligence مخانو إذا لوس أنجلس تايمس تبها المعكن سبت إباية تركب اتي إسرائيل تتقمو لزلا سبصر حب الحي وي artificial intelligence كمزي يمثل مجمرة تليفونات نايتم إسرائيل بعينة ارطارة التريوم أبالات حزب الله هاتبلوم أبدوب ليبانوس كونه أبكالك كفال ليبانوس زنبرو من قد كالي تكنولوجيكا ومعبالة ترسيرا خطأتون كلا أبي كم زلو دما بقاتا تفلت أب تليفونهم زتقوملو أبليكيشنات محبرة وقصات إنترنت كم دما ناي بانكن كساب ناي قصم مثلن حبريتا كتأكب تجمر إذا حبريتا خاء اتولك أسب بزعبا منتو أخول مثل زهب كوينو اتي سب سرحب الحدمة نتي كاب تليفونات زتأكب حبريتا مستي بدرونات زتقدح حبريتا منقست زأكبو حبريتا ناي محبرة وقصات إنترنت حبريتا ناي إسرائيل ناي ولك أسبات سلياو حبريتا كم دما بمنقد ناي واي فاي مسمرات زأكب حبريتا بجكا زون كابا منقدتات زلو ناي ترافيك كاميران ناي صقتاتات كاميران زأكب حبريتا تحويسو حدا عبي مسلي زفطر اتي سب سرح بالحقا از كل من قسقاسات قالليو اتولك اسب ابال حزب الله حدا غنيان مخانو دي ايكونن يزوسن قدم حجي سب سرح بالحي وي artificial intelligence سب زين برو لغزي ابالات سلا اسرائيل نزح حبريتا دحر مأكاب اتولك اسب حدا غنيا دي ايكونن نخوسنو نوح اوان يزوسن نيرو ازي سب سرح بالحقن او وشت وحدات ساعات وي دقائق نزح حبريتا كل الاغيبو اتولك اسب حدا غنيا دي ايكونن ابال حزب الله دي ايكونن وسانه زهبم بدحر زي سراويت اسرائيل وسانه كوسد يزلوا اتي بسب سرح بالحي كم حدا غاز ترأي والقسب كقنصل وي زي كقنصل وسانه مزوسد دما سب البو نفرتي اب رئسيو بمزنباي مسلو العلن اتو والقسب نسودي ايكونن صبو غيرن دحر مرغاص اتي نكم احمد ترموس زتوهبه دول يزسدد
ኣብቲ ደወል ከዓ ካብ ስድራ ቤቱን ካልኦት ንጹሃን ሰባትን ንኽርሕቕ ጣውዒት ዝቐርበሉ ኮይኑ ምስራሕ ቀድማ በመጥቃዕቲ ድሮን ህይወቱ ከምስእን ይግበር። ኣብዚ ሕጂ ኣብ ልዕሊ ሊባኖስ እትገብሮ ዘላ መጥቃዕታት ድማ እስራኤል ነዚ ሰብ ሰርሖ ብልሒ ቴክኖሎጂ ብበዝሒ ትጥቀመሉ ከም ዘላን ኣብ ዕላማ ዝኣተዉ ኣባላት ሕዝብላህ ድማ ካብ ዕላማ ከይሃድሙን ካብተን ድሮናት እውን ከይርሕቑ ዘየቋርጽ ምክትታል ከም ዝግበረሎም እዩ ተገሊጹ። እዚ ሰብ ሰርሖ ብልሒ ናይ እስራኤል ከምዚ ዓይነት ሓበሬታ ብዛዕባ ሕዝብላህ ክእክብ ዝኸኣለ ድማ ዳርጋ ናይ ሊባኖስ ናይ ቴሌፎን ተጠቀምቲ ሓበሬታ ከምኡ ድማ ናይ መራሕቲ መካይን ናይ ታርጋ ሓበሬታ ብትካላት ስለያ እስራኤል ንልዕሊ 20 ዓመታት ተሰርሲሩ ተኣኪቡ ስለ ዘሎ ምዃኑ እውን ኣብዚ ጸብጻብ ተጠቒሱሎ። እዚ እስራኤል ኣብ ውግእ ድሮ ክትጥቀመሉ ጀሚራ ዘላ ሰብ ሰርሖ ብልሒ ቴክኖሎጂ ወይ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ኣብ ኣመና ሓፂር ግዜ ቅድሚ ሕጂ ሰባት ነዊሕ ኣዋርሕ ወይ ሶምናት ዝወስደሎም ዝነበረ ስራሕ ከዓምም ከም ዝኽእልን ቴራባይት ዝበጽሕ ሓበሬታታት ድማ ኣብ ውሽጢ ውሕድ እዋን ከጽንዕን ግብረ መልሲ ክህበሉን እዩ ዝኽእል። እቲ ዕላማ ዝኾነ ውልቀ ሰብ ከዓ ብጀካቲ ቴሌፎንን ውልቃዊ ሓበሬትኡን ምርምር ዝግበረሉ ናበይ ቦታ በፂሑ ኣይበፅሐን እውን ብቐረባዩ ክትትል ዝግበረሉ። እዚ ቅድሚ ሕጂ ኣማኢት ዝበፅሑ ናይ ትካላት ስለያ እስራኤል ሰራሕተኛታት ክገብርዎ ዝግደዱ ዝነበሩ ስራሕ እዩ። እዚ ሰብ ሰርሖ ብልሒ ግን እቲ ስራሕ ዳርጋ ኣብ ውሽጢ ካልኢታት ከም ዝገብሮ እዩ በዛ ማዕከን ተጸብጺቡ ዘሎ። ኣብዚ እዋን ኣብዚ ውግእ ኣብ ጥቕሚ ዝውዕሉ ዘለዉ ሰብ ሰርሖ ብልሒ ክልተ ዓይነት ምዃኖም እውን ተገሊጹሎ። እቲ ሓደ ጎስፐል ወይ ብሂብሪው ሃብሶራ ዝበሃል ኮይኑ ንሱ ከዓ ኣካል ጸላእዮም ተባሂሎም ንዝጥርጠሩ ውልቀ ሰባት ብቐጥታ ዝከታተል ቴክኖሎጂ እዩ። ብድሕሪ እዚ በቲ ዝኣከቦ ሓበሬታ መሰረት እቲ ውልቀ ሰብ ሓደጋ ንእስራኤል ድዩ ኣይኮነን ውሳነ ዝሕልፍ ኮይኑ እቲ ውሳነኡ ድማ ናብቶም ናይ መጥቃዕቲ ውሳነ ክወስድን ዘይክወስድን ዝኽእሉ ኣባላት ሰራዊት እዩ ዝሕልፎ። እቲ ናይ መወዳእታ ናይ መጥቃዕቲ ውሳነ ከዓ ሰብ ከም ዝወስደያ እስራኤል እትሕብር። እቲ ካልኣይ ሰብ ሰርሖ ብልሒ ቴክኖሎጂ ድማ ላቫንደር ዝበሃል ኮይኑ እዚ ቴክኖሎጂ ከዓ ዳርጋ ንኹሉ ኣብቲ ከባቢ እስራኤል ዝርከብ ብፍላይ ድማ ኣብ ደቡብ ሊባኖስ ዝርከብ ምስ ሕዝብላህ ርክብ ዘለዎ ዓድታት ኣብኡ ዝነብር መጠን ሓደገኛቶም ንእስራኤል ነጥቢ ዝህብ ኮይኑ ብመሰረት ናይቲ ነጥቢ ድማ ሓደ ውልቀ ሰብ ምስ ዕጡቕ ኣንጻር እስራኤል ዝዋጋእ ጉጅለ ርክብ ኣለዎ ድዩ የብሉን ንምግማት እዩ ዝኽእል። እዚ ሰብ ሰርሖ ብልሒ ካልኣይ ቴክኖሎጂ ከዓ ናይ ኣሽሓት ሰባት ሓበሬታ ብሓንሳብ ክግምግም ከም ዝኽእልን ሓደጋኛት ብዝምልከት ድማ ውሳነ ከም ዝህብን ይግለጽ። ሳልሳይ ዝሓየለን ብዙሕ ዝረበሉን ዘሎ ሰብ ሰርሖ ብልሒ ቴክኖሎጂ ከዓ ዌር ኢዝ ዳዲ ዝብል ኮይኑ እዚ ቴክኖሎጂ ድማ ጂኦግራፊያዊ ምክትታል ዝገብር ሰብ ሰርሖ ብልሒ እዩ። እቲ ዕላማ ዝኾነ ውልቀ ሰብ ኣበይ ኣትዩ ኣበይ ኣሎ ብዘይ ምቁራጽ ዝከታተል ሰብ ሰርሖ ቴክኖሎጂ እዩ። ነዚ ሰብ ሰርሖ ቴክኖሎጂ ተጠቂማ ከዓ እስራኤል ዕላማ ክትገብሮም እትደሊ ውልቀ ሰባት ከይተረፈ ብምድዋል በይንኹም ኮኖ ክትጠቅዑኹም ብምባል በይንኹም ዶ ወይስ ምስ ስድራ ቤትኩም ምርጫ ብምሃብያ በይኖም ኮይኖም ንኽጥቅዑ ዕድል ብምሃብ እተጥቅዖም ዘላ። እቲ ቅድሚ ሕጂ ኣብ ሰብ ተመርኪስካ ኣብ ዓመት 50 ዕላማ ጥራይ ከም ዝጥቃዕ ዝግበር ዝነበረ ኣብዚ እዋን ግን ሳላ ሰብ ሰርሖ ብልሒ ኣብ መዓልቲ 100 ዕላማ ክጥቃዕ ከም ዝኽእል ገይሩ ዘሎ። ይኹን እምበር ሰብ ሰርሖ ብልሒ ሰብ ዘይብሉ ቴክኖሎጂ ብምዃኑ ገለ ክኢላታት ክነቕፍዎን ትካላት ሰብኣዊ መሰላት ድማ ኣብ ውግእ ከይውዕልን እዮም ጻውዒት ዘቕርቡ ዘለዉ። እስራኤል ግን እቲ ሰብ ሰርሖ ብልሒ ሓበሬታ ንምእካብን ገምጋም ንምግባርን ደኣመር እቲ ናይ መወዳእታ ሰብ ዝቐትል መጥቃዕቲ ግን ውሳንኡ ብሰብ እዩ ዝውሰድ ብምባል ኮምፒተር ሰብ ንምቕታል ናይ መወዳእታ እትወስዶ ስጉምቲ የለን ብምባል እያ ግብረ መልሲ እትህብ። ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ። ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።